comment vous allez? J'espère que tout le monde va bien. Comment vous passez encore votre confinement? Je vous dis soyez la bienvenue encore une fois dans ma nouvelle vidéo. Aujourd'hui, je vais vous parler à propos d'une nouvelle leçon qui concerne le lexique ou bien le vocabulaire. Aujourd'hui قلت لكم غادي ندير ديجا قلت لكم راه لو بلان ديالي كنمشي 3 ديال الدروس في كل لوسون دونك هذاكشي اللي درت خديت ديجا لا غرامير ديجا خديت لا كونجوغيزون ولكن مالوغوزمون لي فيديو اون كور دو تيليشارجمون مازال راهم كيتحطوا باقي ما عرفتش واش فوقاش غادي يتلونساو بيتيتر لا نوي ولا حتى الغدا جو سي با Bon, d'abord, on va voir le vocabulaire, le lexique et à la fin de la vidéo, on va donner quelques conseils pour savoir comment communiquer en français. Bon, on va نهضروا على اليوم على واحد لا لوسون اللي هي كاين اللي كيخدمها كل واحد بوحده ولكن انا كنحاول قدر المستطاع نصغر لا فيديو دونك جمعت لو تو في لوسون وحده كي كونسيرن ليكسيك. بون عندنا لي سينونيم وعندنا لي زونتونيم وعندنا les paronymes. En ce qui concerne les synonymes, comme définition, ce sont des mots qui ont même sens mais se diffèrent en écrit. عندهم même sens يعني معنى واحد نفس المعنى وكيختلفوا في الكتابة ديالهم. ناخذ un exemple comme heureux, content, joyeux. فرح راه كنقولها ب plusieurs termes. Triste, malheureux, mécontent. Bien sûr, إلا كنا تنهضروا على الفيمينا on ajoute واحد لو هذا راه c'est une leçon اخرى غادي نديروها ان شاء الله après. Grand, géant. دونك هادو راهم ce sont des mots اللي كيختلفوا في الكتابة وكيعنيو معنى واحد. Passons maintenant aux antonymes. Ce sont des mots qui ont de sens contraire ou bien opposé. يعني عندهم معنى مختلف. ما كتهمناش الكتابة حيت أكيد راه غادي يكونوا مختلفين في الكتابة، مي لو سونس ديالهم هو مختلف واحد على الآخر، يعني العكس ديال الآخر. Petit, grand. Petit, grand. صغير كبير. Heureux, triste. Heureux, triste. حزين فرح حزين. Capable, incapable. Faible, fort. Possible, impossible. Lisible, illisible. Si vous remarquez ici, j'ai ajouté quelques préfixes, اللي هو un, il, et on a d'autres préfixes qui ont le contraire, comme ir, il, im, in, et autre mal, aider, des, ainsi de suite. Donc il y a les préfixes غادي نشوفوهم في درس اخر اللي الا ضفناهم على واحد لي مو كيعطيوني un sens contraire. Bon, les paronymes. Maintenant passons aux paronymes. شنو هما هاد لي paronymes؟ Ce sont des mots اللي كيتقاربوا ليا في النطق، غير في النطق كيتقاربوا في النطق. يعني في الكتابه ديالهم كيختلفوا بواحد الحريف ولا جوج ولا ثلاثه. نشوفوا un exemple. Mots qui ont une écriture plus proche. كتابة جد قريبة. Comme incident, accident. Incident, accident. وهنا راه كيلعبوا حتى واحد هاد incident, accident راهم بجوج بهم كيعنيو حادث غير accident c'est un accident ديال لي ديغا وهذا. incident كيكون في un accident de travail ولا شي حاجة تتوقع في الخدمة ainsi de suite. Donc infection, affection. Infection, affection. Je veux qu'il y ait un taqarrub juste les deux premiers lettres. Le moment un A. Bouche, touche. La même chose ici. B, T. Bouche, touche. Tache, lâche. Rouge, bouge. Donc il y a une écriture plus proche et même en prononciation qui est la prononciation liée هي قريبة. Du coup تنسميوهم les paronymes. Passons maintenant aux homonymes. Alors maintenant passons aux homonymes. شنو هما هاد لي زومونيم؟ كينقسموا ليا زوج ديال الاقسام. القسم الاول هما لي زوموفون. شنو هما هاد لي زوموفون؟ يعني واحد الكلمات اللي كيتكتبوا كتابه مختلفه ولكن كيتنطقوا نفس النطق كيون لا ميم برونونسياسيون et une
comme mère, mère, mère. Mère signifie العمدة. mère الأم، mère البحر. père, père, père. père c'est العدد الزوجي. père العدد الأب. ثم père الفعل perdre. vers, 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 vers الوجهة. vers الزاج et vers اللون الأخضر. دونك هما اللي كيكونوا كيتكتبوا كتابة مختلفة وكيتنطقوا نفس النطق. Les homographes. شنو هما هاد les homographes? Ce sont des mots qui ont même écriture et même prononciation. tels que avocat et avocat. كنعرف انا منين غادي نعرف شنو هو المعنى الاصلي ديالو؟ ça dépend la phrase. فاش كيكون عندنا في الجملة. الجملة هي اللي كتوريني هاد l'homographe اشنو كيعني بالضبط. avocat le dessert et avocat profession. avocat محامي. orange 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 la couleur et orange le dessert orange. donc le fruit désolé le fruit la fruit orange et l'avocat. Bon, c'est tout en ce qui concerne les homonymes, les synonymes, les antonymes et les paronymes. اللي هما الكلمات المجانسة، الكلمات المضادة والكلمات المرادفة والكلمات المتقاربة. هذا c'était une leçon résumée concernant le lexique ou bien le vocabulaire. Maintenant, pour résumer ou bien grosso modo, c'est tout ce que vous trouverez en ce qui concerne هاد la leçon هادي. تقدروا تلقاوها في دي زوت فيديو كل درس بوحدو، ولكن المختصر المفيد هو هذا. اللي بغيت نقول لكم هو الا بغيتو مازال تزيدو تانريشيو لو فوكابولير ديالكم، حاولوا تمشيو مازال تزيدو تقلبوا سور انترنت بيان سور دي ديكسيونير بيان شوفوا نتوما شكون كل واحد كيفاش كيرتاح في لا ريشيرش ديالو. قلبوا ديك الساعه تقدروا تزيدوا انكور تعرف اشنو هو autre synonyme ou bien antonyme ou bien paronyme et ainsi que les homonymes. bon كاين شي حد اللي تيقول لهم لي زومونيم وتيسكت، مي هما راهم homonyme مي كينقسموا. خصك تقول له اش من تيب دومونيم، واش homographe ou bien homophone. il faut préciser. d'accord. bon pour finir ou bien à la fin de cette vidéo, je vais vous donner des conseils pour communiquer. bon les conseils qu'il faut suivre باش تعلم تهضر شويه وتحيد داك لو تراك اللي كيوقع pendant la communication devant une autre personne ou bien devant le public. خاصك تتبع هاد لي كونساي هادو. premièrement خاصك تاخذ الوقت ديالك باش تهضر، سيتادير ما تزربش، ماشي تبدا غير داوي ديك لا فيتاس باش انت كتهضر تقدر تخليك توقع في واحد لو بياج اللي غادي يوقفك هكا، غتبلوكا ما تقدرش تزيد تكمل. il faut parler doucement lentement خصك تهضر بشويه. il faut prendre un temps avant de lancer la parole. خصك تاخذ شويه ديال الوقت قبل ما تلونسي لا بارول ديالك. تقدر تاخذ واحد 10 سكوند 15 سكوند في راسك. علاش كتقولها انت في راسك؟ بور فير واحد لا كوريكسيون. الا كانت تقدر الا لونسيتيها بلا ما تفكر فيها تقدر دير واحد لافور، تما غتولي تقول وي راني درت هذيك لافور، غتنسى شنو باغي مازال تزيد تقول، غتبقى كتفكر غير في لافور اللي درتي. دوكو حاول تبقى تقولها قبل ما تلونسيها بينك وبين راسك، قولها عاد لونسيها. لوطر كونساي سي il faut lire. خصكم تقراو بزاف. عقرا ميم سي ما تكونش فاهم، راه تقدر الا فهمتي غير واحد الجمله او لا جوج الجمل من واحد النص كبير يقدر يعطيك المحتوى ديال داك النص على اش تيهضر. يعني ماشي تقول انا ما غاديش نفهم هذاك النص دونك بلا ما نقراه. لا سيدي غير قراه وإلا انت اتيراتك واحد لو مو ولا واحد ليكسبرسيون تيريها انت كتبها. il faut écrire. خاصك تقرا وخاصك تكتب داكشي اللي قريتيه وفهمتيه، حاول تكتبه وتوظفه. دونك الكونساي اللي غادي نقول دابا هي كل نهار دوزتيه حاول تعاودو بينك وبين راسك في واحد الوريقه ولا كارني ولا شي حاجه، بقى تعاود واحد اليوم اش درت.
ما يهمكش نتايا لي فوت دورتوغراف ولا داكشي، تقدر تستعين بجوجل ترادكسيون ولا شي حاجه تتصاوب واحد ان بتي تكست كي تو كونسيرن وصافي. مهم باش ايفيتي هذاك لو ترا. واخر حاجه ما تبقاش كتخاف قدام هذاك اللي قدامك، راه مادام هو كيتحاور معاك خصو ان بو دو طون باش يهضر معاك، لان كيدوي مع واحد ماشي ان بروفيسيونيل ولا ديكو راه خصو يعطيك واحد لو طون، ما خصكش يخليك تحس بواحد لو تراك وبيان تبلوكا قدامه. واخر حاجه هي ملي تكون كتهضر الا مشيتي حتى غلطتي راه كاينين دي سينونيم بحال هكا ولا اوتر اكسبرسيون بي اوتر موندي، كاين واحد الطرق اخرى باش نقدر نسلك بهم راسي وبيان نقول وي جي اوبليي وي سيتي كوم سا، ونقولها بواحد الطريقه اللي اخرى اللي تقدر تخرجني من داك لو بيج اللي انا غنوقع فيه وهنا غادي نتبلوكا. دوكو اسيو دو سويفغ هاد لي كونساي هادو. كلنا كنغلطوا، حتى واحد فينا ما زاد معلم، وكلنا كنتعلموا، ما كنوليو ندرجو حتى كنحبوا ونطيحوا ونوقفوا ونطيحوا، عاد كنوقفوا وقفه بالمره. دونك نتعلموا ونزيدوا نتعلموا ونخطئوا من الخطا، نتعلموا عاوتاني حتى نحيدوا هذا المشكل ديال هاد لا لونغ فرونسيز. Finalement, je vous dis à très bientôt et bonne nuit à tous. Passez une bonne journée, une excellente nuit et à tout de suite.